الي نڀاڳا هي ڇا ڪيوئي؟ مون کي بچاء بچاء، ماڻهو منهنجي ڪاڍ پيا آهن يار. ڇو ڪاڍ پيا ٿي خير ته آهي؟ يار خير ناهي نه، منهنجي ڪاڍ لڳي آهن، منهنجي جان ئي ڪونه ٿا ڇڏن. مون کي ڪاٿي لڪاء، مون کي بچاء، مان تنهنجي حوالي آهيان هاڻي يار، منهنجي مدد ڪر. الائي نڀاڳا هي ڇڄو منهن خلاب ڪلي ڇڏي هاڻي اسان جا ڪمپلائي خلاب ڪندي ڇو ڪاڏي ٿي ٻڌائي ٿي شئي نه. يار هڪ وڏي ڪهاڻي آ توکي ٻڌايان نه ته پوء هتي ٽي چار ڏينهن لڳي ويندا. وڏو چنڊو ۽ يال هي ڇڦا ڪم ڪٻالو ڪلي ڇڏي هي ٽڪل وڪل ڇڦا هي هاڻي ڇا يال ظلم ڪيو ٿي پاڻ ڇا پاڻ. خبر ناهي نه گنجو الائي هين ويو الائي هين ويو ميٽر تو هين وڃو سيلون ۾ جيڪڏهن گنجو ويٺو آهي ان کي ٽنگ ٽنگ ڪري کڻي اچو مان هين ٿو وڃان مين روڊ تي ٺيڪ آ ٺيڪ آ. هلي وا خير ته آهي. خير ڪونهي اسان جو همراهه هڪڙو ڀڄي آيو آ. ڀڄي آيو آ. اسان ان جي ڳولا ۾ آهيون. ڪاڏي هل ڀڄي ويو. هتون آيو پئي هيني هيني دڪان تي آيو اندر. ڇو خير ته آهي مسئلو ڇا آهي. وڏو مسئلو آ وڏو مسئلو آ. يال ته ٻڌايو چئي نه آخر. وڏو مسئلو آ ڏينهن لڳي ويندا گهڻا ٻڌائڻ ۾. ها ها. يال اهڙو ڪو مسئلو آ يال ٻڌايو سي آهي ڇا. بس اهو اسان نٿا ٻڌائي سگهون اسان کي همراهه جي ٻڌائي ڏي پتو ٻڌائي ڏي ڇڙو. بابا حملا توهان جو هيڏي ڪونهي آيو ٻئي پاسي ڏسوس متان هين ويو هجي. ٻئي پاسي ويو آ. ها ها. ڏسوس ٿا. وڃ وڃو وڃو ڏسو. الانتي ڇا ڪلي آيو آ ڪنهن کي گاڏي هلي آيو آ ڇا. نه. ۽ باقي ڪنهن سان پئسا ڦلي آيو آ ڇا. پئسا به ڪونه ڦريو. باقي ڇو ٿو جي ڪڍين لعنتي. منهنجا دشمن آهن. هاڻي منهن بون صاف ڪر جان ڇڏائي. مان ڪيئن منهن صاف ڪران ٽشو ڏي نه. هلي ٽشو نه آهن ختم ٿي ويا آهن هي نئون هن سان منهن اگهه. ٺيڪ آ مان هن سان منهن ٿو اگهان. وڏو هير ذليل ڪيو اٿس هيڏي به ناهي هوڏي به ناهي ڏسون اچن. ڏي حال خبر مليو؟ ناهي مليو اسان سيلون ۾ چيڪ ڪيوسي ڏاڍو ڳوليو آ. صفا اصلي اسان کي ڌڪا ماري ماري ڪري اسان کي ڀڄائي ڀڄائي ساڻو ڪري ڇڏيو ٿي. اڇا ڏي حال. يار مون کي شڪ ٿئي ٿو سيلون ۾ اندر سيلون وارن کي لڪائي نه ڇڏيو هجي ڪنهن خاني بلا ۾ يا ڪنهن ٽيبل جي هيٺون. هلو هلو هلو. جيڪر اهو گنجو پاڻ کي نه مليو نه پوء ڳوٺ وارا پاڻ کي نڪالي ڏيندا پاڻ کي رهڻ به ڪونه ڏيندا. اڇا ها. مون کي لڳو آ شڪ هي متان هين ويو هجي توهان سيلون ۾ ڏسو ته مان هين ٿو ڏسانس. ڪوشش ڪرون ٿا ڳولونس ٿا. ها. ها ڳولڻو آ. سڄو منهنجو حليو ئي چينج ڪري ڇڏيائون نڀاڳا ڪنهن جاء جا. تون لعنتي اسان جو نقصان. اهي ايندا پيا ٿي. ولي اچن ٿا ولي اچن. لڪا مان کي. هاڻي ڪاٿي لڪايائين هي مٿي تي تال جان ڇڏائي. يال ولي ڇو آيا آهو. اسان کي هاڻي پڪ آهي همراهه انهي دڪان ۾ ئي آهي. يال توهان کي غلط فهمي ٿي وئي آهي توهان جو همراهه ٻئي پاسي ويو آهي. يار اسان کي غلط فهمي نه ٿي آهي همراهه اسان جو هيڏي آيو آهي. ڀلا پال پتا ڏيو توهان جو همراهه ڪهڙي شڪل جو آهي. همراهه اسان جو گنجو ٿي گنجو ٿي ڏاڙهي مڇ اٿس ئي ڪونه آلو واري ڪار ٿي صفا پڌر آ صفا پڌر. صفا پڌر آ. ها ها. پوء سائين اهو هيڏي ڪونهي آيو ٻئي پاسي ويو آ. هي ڀلا ڪير آ؟ هي سائين گهوٽ صاحب آ هن جي فيشل ڪيون ٿا پيا ان جي ڪلي. هي فيشل ڪروس ٿا پيا؟ ها بلڪل. ڇو ڀلا رنگ جو ڪارو آ ڇا؟ هي سائين رنگ جو ڪارو آ لعنتي ان جي ڪلي جيڪو آ نه هن کي معنيٰ فيشل ڪلي منهن ڍڪي ڇڏيو آ جيئن معنيٰ جيڪو آ نه جيئن انبن کي پال ڏيندا آهيون نه. معنيٰ اٺ ڏينهن بند ڪري ڇڏيندا آهيون، هن کي اڌ ڪلاڪ هن جو منهن بند ڪري ڇڏيو آهي، جيئن رنگ جو ڀورو ٿي وڃي. سائين. هاڻي اسان کان به وڌيڪ ڪارو آهي، ڏسونس اسان اهو. الي توهان نه ٿا ڏسي سگهو يال. اهو همراهه ٿي. ها. اهي ٿي همراهه. ٽنگيس. ابڙي. الي بيهو ته سائين، ڀلا اهو ته ٻڌايو، هن لعنتي جي ڪڍ آيو خيل ته آهي، ڪيو ڇا هني؟ ڪڍ انهي ڪري آيون، اڳلي قرباني واري عيد ته تڙ ڪيو اٿس، هاڻي وري مٿون ٻي قرباني واري عيد اچي وئي آهي، انهي ڪري اسان هن کي ڳوليندا وڌا، هن کي تڙ ڪرائڻو آهي. هي تڙ نه ٿو ڪري. نه ٿو ڪري. لعنتي، مان چوان مان جي ان ۾ سيلون ۾ ايڏي ڌپ ڇو ٿي وئي آ، اها تون ڌپ ڪئي آ، تڙ نه ٿو ڪري. ابوڙي، هاڻي ته رليون ڦاسيون مان. چڱي وڃو، چڱي وڃو، تڙ ڪلايو اچ. لڌو همراهه. ها اهو ئي همراهه آهي نه. لعنتي سرن ۾ لڪيو ويٺو آهان. توهان ٽئي ٽنن شين سان مون کي ڀلي ڌويو، باقي ڪپڙن ڌوئڻ واري مشين ۾ نه وجهو نه. مان ڪپڙا ته ڪونه جي مشين ۾ گهمندم، صاف ٿي ٻاهر نڪري ايندم. مان به ته آخر انسان آهيان نه. موڳي جي مار، خبر نه چار. ايو ري ما.